مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. ٿڪاوء ٻڌا، پوليس اچي پئي، پوء ته مون ڏنو پيرن تي زور. ڪلو تون به ٻڌاء، تو به پنهنجي پيرن تي زور رکيو يا؟ هن وري جوتا بغل ۾ وڌا هوندا. سيٺ، پوليس چيو اهي لاش ناهن، ڌاڙيل آهن. مون به لاشن بدران ڏٺا ڌاڙيل، ابا مون به ڏنو پيرن تي زور. بابا، خوف ۾ هن کي لاش به ڌاڙيل نظر آيا هوندا نه؟ بابا، وڏي افراتفري، هيڏانهن پوليس، هيڏانهن لاش، ڀڄ ڀڄا، رڳو لاش، پوليس. بابا، اڄ ذري گهٽ انهي پوليس منهنجو وچاگرو ڪيو. مٺل، بابا تون جوان مڙس آهين، تون ٻڌاء تو ڪجهه ڏٺو؟ هلڙي لاش توهان جا ٺڪا. بابل، رڳو ڌوڙ ئي ڌوڙ هئي، رڳو ڌوڙ ئي ڌوڙ. ڪلهه کان وٺي منهنجون اکيون خراب آهن بابل. ته پوء اهي لاش ڪيڏانهن ويا؟ گهوٻاٽا، تو ڇا ڏٺو؟ بابا هيو ٺپ ٺپ انڌو، باقي سائين ڪرامت بابو ويٺو آ وڏي هٿ فائر جو ڪئين ڏتل ۽ قادن جيئرا ٿي وٺي ڀڳا. اڙي هيڏي لاش ڪيئن ڀڄندا؟ اڙي بابا ڪرامت سان ٻيو وري ڪيئن؟ هو چوندا ناهن ته موچڙي ۾ وڏي ڪرامت هوندي آ. لاش وٺي ڀڳا. ڀڳا. سنڀال سنڀال. هي مون ڏتل فون ڪٽي ڇو ٿو؟ يا الله سائين منهنجي مل مڙس ڏي خير ڪجانء. پوليس کان ته جند ڇڏائي ڀڳا آهن پر آهن الائي ڪٿي؟ ڇا ڪيان؟ نبي ته ادا قادر جو نمبر ملايا. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي هي ڇا مٿي ۾ موبائل ٿي هجي. ها مون نه سڃاڻ. هلو. مئا جيرا لاش ڳالهائين ڇو نٿو؟ فون ڇو ٿو ڪٽين؟ ها مونکي بک لڳي آ ماني وٺڻ آيو آهيان. لاشن کي تنگ ناهي ڪبو.